من شمارا مرچی یک رندے پدا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کناں۔ سعادت حسن منٹو ءِ قصہ ای ہستیں کہ یک کسانی جنکوی وھدے کہ پیوبرٹی ایج ءَ روگا بی، آئی ءِ جسمانی باز چینجز کاینت۔ آ اے گپ ءَ وتی مات و پتاں گوشت نہ کن، آ بازار ءِ دگہ یک مستریں مردمے ءِ کرا روت۔ آ مستریں مردم ہمے گپ ءِ فائدہ ءَ چست کن و آیان گوما سلکاری کنت۔ انچیں آزمانکانی نبشتہ کنگ ءِ ہاترا سعادت حسن منٹو ءَ فحاشے گوشنت و آ ہمے ہاترا عدالتاں ہم روتیں و جیل ہم کنگ بیتیں۔ سعادت حسن منٹو گوشی، اگاں شما منی قصہاں برداشت کت نہ کن ئے، ایشی ءِ مطلب اشیں شمئے چاگرد برداشت ءِ قابل نہ انت۔ مروچی ما گپ کنگ لوٹیں یک سکیں سینسیٹیو بلے یک انچیں سرحالے کہ آئی ءِ بابت ءَ گپ ءِ جنگ المی۔ مروچی ما گپ کنیں سیکس ایجوکیشن ءِ بابت ءَ۔ من وت پرسنلی چیا اے سرحال ءِ سرا گپ جنگ لوٹاں۔ من یک سالے ءَ رہنما فیملی پلاننگ ایسوسی ایشن آف پاکستان ءِ یوتھ آفیسرے بوتگاں۔ منی کار اے بوتگ کہ من تربت ءِ پنچ یوتھ کلب ءَ برواں، ورناہانی کرا و گونڈوانی کرا سیکشول ریپروڈکٹیو ہیلتھ رائٹس ءِ بابت ءَ گپ بجناں۔ ایشی کار اش انت کہ تو آیاں سرپدی دیئے آیانی جسمانی حقانی بابت ءَ و ہما غلطیانی وجہ ءَ کہ کسانی چک آیانی نیمگ ءَ رونت۔ اولی گپ اش انت کہ مئے چاگرد ءِ تہا مات و پت بے اے بابت ءَ وتی چکانی گوما گپ نہ کناں۔ مئے چاگرد ءِ تہا ریسرچ و نہ بی، بلے اگاں ما وتی سنگت مردمانی گوما ہمینچو ڈسکس بکنیں، ما اے گپ ءَ زانیں 90 ءَ چہ گیش پرسنٹ مات و پت اے بابت ءَ وتی چکانی گوما بے ڈسکس نہ کناں۔ آ ہمے پہماں کہ چک مستر باں آ وت اے بابت ءَ سرپدی داراں، بلے آ اے گپ ءَ نہ زاناں کہ آ وھدے ڈن ءَ رواں وتی سنگتانی کرا، وتی مردمانی کرا، آ گیشتر چیزانی تو ہرابیانی نیمگ ءَ رواں۔ بلے آ اے گپ ءَ نہ زاناں کہ وھدے آ ڈن ءَ رواں وت چیزاں پٹ و لوٹ کننت اے بابت ءَ، اے انچیں سینسیٹیو چیزے کہ آ بازیں غلطیں راہاں ہم شت کناں۔ مروچی موبائل و انٹرنیٹ ءِ دور ایں۔ چک وت ہم اے چیز ءِ سرا پٹاں، بلے شریا چہ گیشتر آ ہرابیانی نیمگا شت کننت۔ اولی مستریں ہرابی ایشی اش انت کہ چائلڈ ابیوز سک زیادہ انت۔ انڈیا ءِ توکا ریسرچ بوتا، 50 پرسنٹ ءَ چہ گیشتر چک انچین انت کہ آ چائلڈ ابیوز ءِ شکار بوتگاں۔ اے نہ انت کہ مئے چاگرد ءِ تہا اے چیز نہ بنت انت، بلے مئے چاگرد ءِ تہا اے انچیں ہرابیں چیزے سمجھگ بیت کہ اگاں اے وڑیں مسئلہ ءُ جیڑہ بہ بیت انت، آ چیر دیگ بیت۔ اگاں ما بسوچیں، مات و پت کہ وھدے اے بابت ءَ ڈسکس کت نہ کناں، باندا روچ ہمے کسانیں چک ایشی ءِ گوما اگاں چیزے بو، اگاں مستریں مردم یا ایشی ءِ گوما انچیں کارے کو، حرکتے کو، ٹچ کتے، اے کسانیں چک چی حساب ءَ وتی مات و پت ءِ کرا روت اے گپ ءَ جنت۔ باید ہمیش انت کہ کسانیں چکاں سرپدی دیگ بہ بی۔ من کہ وھدے ادارہ ءِ گوما کارا بوتگاں، ایشی ءِ بازیں لیکہانی گوما من تپاک نہ کتگ، پرچا کہ آ ہمینچو ویسٹرنائز کنگ بوتگاں کہ مئے چاگرد آ چیزاں ہضم نہ کن۔ نوں پمیشکا مارا وتی چاگرد، وتی تب چارگی و اے گپ جنگی انت۔ پت وتی مردین چکاں اے بابت ءَ سرپدی بداں و مات وتی جنین چکاں اے بابت ءَ سرپدی بدینت، تاکہ آ غلطیں راہاں مرونت۔ ما پہمیں کہ مئے لوگ، مئے اسکول سک سیف انت، چک گیشتر ہمدا سیکیور بنت، آیاں مسئلہ نہ بیت۔ بلے اے دوئیں مستریں جاگہ انت کہ کسانیں چکانی گوما چائلڈ ابیوز بیت۔ مئے اولی اسٹیپ ہمے بہ بیت کہ کسانیں چکاں ما اے سرپدی بدییں کہ مستریں مردمے، پت، مات، ڈاکٹر ءِ علاوہ اے وڑیں مردمے مہ بیت کہ تئی پرائیویٹ پارٹاں دست بجن۔ و آ مارا سرپد کنگی آں کہ اگاں یکے ءَ چو کو، شمار کوکار کنگی و انچیں سیویں جاگہے ءَ روگی کہ اودا آ ترا ہچ چیز کت کو مہ کنت۔ و چکا ہمینچو یقین دیگی کہ باندا روچ تئی گوما یکے ءَ اے وڑیں کارے کو، لازم آ وتی پت و ماتاں یا کہ وتی مسترا حال بدنت۔ دومی چیز اشیں کہ یک چکے 13 سالا چہ، 10 سالا چہ 13 سالا روت، آئی ءَ وتی جسم ءِ بابت ءَ اویئرنس بہ بیت۔ اے یک انچیں دورے کہ چک ءِ تہا سک باز جسمانی و مینٹل چینجز ہم کیت۔ و چک کنفیوز باں اے بابت ءَ، نہ سمجھنتی کہ مئے جسم ءِ توکا اے چینجز چیا بوگا۔ مات و پتانی باید انت کہ آیاں اشاں سرپدی بدینت کہ اے نیچرل چینجز انت۔ باز رندا مات و پت وتی چکاں اے بابت ءَ سرپدی نہ دینت۔ آ اشاں بیماری سمجھاں، آ اشاں یک انچیں ہرابیں چیزے سمجھنت۔ وہدے کہ آ وتی سنگتانی کرا مدد ءَ رونت، آیانی گوما اے چیز ءَ ڈسکس کننت، اشانی سنگت اسکولانی توکا آ ہم ہمے ایج ءَ بنت۔ پمشکا آیاں یک شریں سوجے دیگ ءَ ابید آیاں انچیں سوج دینت کہ آیانی واسطہ نقصان دہ بنت۔ ما اے گپ ءَ بہ نہ گوشاں کہ ما ویسٹ ءِ حساب ءَ سیکس ایجوکیشن ءَ دیما بیاریں، بلکہ اے ویڈیو ءَ چہ منی مراد اشیں کہ مات و پت وتی چکاں سرپدی بدیاں اے بابت ءَ۔ ما وتی چکاں 5 سال بیشاں کشان کنیں، اسکول ءَ و دیم دیں، بلے آیانی سرپدی ءِ واسطہ ما آیاں اے بابت ءَ بہ سرپد نہ کنیں کہ آیاں کم و باز سیکس ایجوکیشن ءِ بابت ءَ سرپدی بدیں۔ اے ویڈیو ءَ گیش چہ گیش ہما مات و پتانی سرا شیئر بکنے کہ آ اے بابت ءَ سرپدی نہ داراں۔ و ما شمارا گندیں گوں نوکیں ویڈیو ءَ۔ اگاں شما مئے یوٹیوب چینل ءَ نوک ئے، مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن او گوں وتی سنگت و براتاں شیئر بکنے۔ ما شمئے منتواریں، شمارا گندیں گوں نوکیں ویڈیو ءَ۔ منتوار۔